اسٽڊي اسڪوپ يوٽيوب چينل ۾ ڀليڪار. آئون آهيان ساجد جمالي، توهان ڏسي رهيا آهيو اسٽڊي اسڪوپ يوٽيوب چينل. توهان کي خبر آهي اسان ڪورس اسٽارٽ ڪري رهيا آهيون ماء انگلش بڪ گريڊ 5 جو، جنهن ۾ اسان پهرين ليڪچر ۾ پڙهياسين آفٽر the holidays. هاڻي جيڪو اسان اڄوڪو ليڪچر ۾ اڄوڪي ليڪچر ۾ پڙهنداسين آء ول هيلپ يو، جيڪو توهان تصوير ۾ ڏسي رهيا آهيو ته اسٽوري آهي، جنهن اسٽوري بابت اسان پڙهنداسين. ان جو ٽاپڪ آهي I will help you. Memna was soft white little lamb, one day he wanted to drink some water, so he went to nearby pond. The big bad wolf come along. Memna جيڪا هئي ننڍي گهيٽي هئي، جيڪا هڪ ڏينهن پاڻي پيئڻ ٿي چاهيائين ته هوء ويجهي تلاء ۾ وئي ۽ اچانڪ اتي جابر جيڪو وڏو خراب بگهڙ هو جيڪو اتي اچي ويو. Jabir, what are you doing Memna? Memna تون ڇا ڪري رهي آهين؟ Memna, I am very thirsty, آئون اڃايل آهيان، I am drinking water, آئون پاڻي پي رهي آهيان. Jabir, this is my pond, my water, you are drinking my water. Memna, no, it is everybody pond and it is everybody water. Jabir چيو ته هي منهنجو تلاء آهي ۽ منهنجو پاڻي آهي، تون منهنجو پاڻي پي رهي. ميمنا، نه نه، هي هر ڪنهن جو تلاء آهي ۽ هر ڪنهن جو پاڻي آهي. Jabir, no, it is all mine, اهو سڀ منهنجو آهي. I will punish you, آئون توکي سزا ڏيندس. ڊرنڪنگ فرام my پانڊ، توهان منهنجي تلاء مان پاڻي پيتو. I will come to back eat you in evening, آئون شام جو ايندس توهان کي کائي ويندس. پور ميمنا فيلٽ ويري سيڊ، جيڪا ميمنا هئي اها تمام پريشان ٿي ۽ فرائٽنڊ ۽ خوف ۾ ٿي وئي. He was sitting on the doorstep of his house, هو پنهنجي گهر جي گيٽ وٽ ئي ويهي رهي ۽ ڪرائنگ سافٽلي ۽ رڙيون ڪري رهي. The fluffy black cat Manu passed by, جيڪا ڪارين بجين واري جيڪا ٻلي هئي مانو اها اتان کان گذري. Manu, why are you crying Memna? Memna تون ڇو رڙيون ڪري رهي آهين؟ Memna, the big big bad wolf is angry with me, جيڪو خراب بگهڙ آهي اهو مون تي ڪاوڙيل آهي. He coming to eat me in the evening, هو مون کي شام جو کائڻ ايندو. Manu, don't worry, I will help you, آئون توهان جي مدد ڪندس. Manu went inside and sat comfortably on chair. Manu جيڪا وڃي پاسي تي ڪرسي ۾ آرام سان ويهي رهي. ميمنا ڪيپٽ آن ڪرائنگ. ميمنا رڙيون ڪندي رهي and the fat brown dog جيڪا ٿلهي جيڪا ڪتي هئي موتي ان جو نالو موتي هو پاسڊ باء اهو پاسي مان گذريو. Moti why are you crying Memna? Moti چيو توهان ڇو رڙيون ڪري رهيا آهيو Memna? Memna the big bad wolf angry with me. جيڪو خراب بگهڙ آهي اهو ڪاوڙيل آهي مون تي I will he will come to eat me in the evening هو مون کي شام جو کائڻ ايندو. موتي، don't be upset پريشان اداس نه ٿي I will help you آئون توهان جي مدد ڪندس he went inside and quietly hid behind a chair هي به وڃي پاسي ۾ ڪرسي جي ۾ ويهي رهي ميمنا واز اسٽل ڪرائنگ ميمنا پوء به رڙيون ڪندي رهي ڪميت The big red horse passed by Kumait جيڪو گهوڙي جو نالو آهي جيڪو پاسي مان اهو به گذريو. Kumait why are you crying Memna? Kumait چيو توهان ڇو رڙيون ڪري رهيا آهيو Memna? Memna the big bad wolf coming. Is coming to eat me in the evening خراب جيڪو بگهڙ آهي اهو شام جو مون کي کائڻ ايندو. ڪميت don't ڪرائي رڙيون نه ڪر I will help you آئون توهان جي مدد ڪندس. He went and calmly stood near the pond. هي آهستي وڃي آرام سان وڃي تلاء جي ويجهو ويهي رهيو. In the evening the wolf came to Memna's house. شام جو ئي بگهڙ ميمنا جي گهر ڏانهن آيو. جابر، where are you? Memna کلندي آيو ۽ چيائين، ميمنا تون ڪٿي آهين؟ I will come to eat you. آئون اچي رهيو آهيان توکي کائڻ. Jabir went past the chair, Jabir جڏهن پڻ ڪرسي جي پاسي مان لنگهيو and Manu scratched his face badly, Manu جيڪو هن جي منهن تي رانڀوٽا پاتا. He ran to the door, هي دروازي ڏانهن ڀڳو and Moti bit him sharply on the ear, Moti جيڪو هو هن کي چڪ پاتائين ڪن ۾. هي ڪوئڪلي رن آئوٽ، هي تڪڙي ئي ٻاهر ڀڳو ته. But Kumait gave him a great big gave him a great big kick and the wolf fell into the pond and drowned. جيئن هي ٻاهران ڀڳو ته جيئن ڪميت هن کي لت هنيو. هو بگهڙ وڃي پاڻيء ۾ ڪريو ۽ ٻڏي ويو. Memna came out smilingly behind the bushes. Memna side جي ٻوٽن جي پاسي ۾ مسڪرائي رهيو هو. ميمنا، thank you, مهرباني، Manu, Moti and Kumar. Thank you all of all very much توهان سڀني جون مهربانيون. Manu, my pleasure. Moti, you are welcome. Kumar, you are all right. So Memna, Manu ۽ Moti are Kumar all lived happily. Manu, Memna ۽ Moti اتي سڀ خوشي سان رهي رهيا ever after they drank from the pond whenever they were thirsty جڏهن هنن کي اڃ لڳندي هئي ته تي تلاء مان پاڻي پي رهيا هئا.